تەكشۈرۈشلىرىمىزنى باشلايمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلا 2019-يىل 6-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ماۋزۇ مۇنداق. قاچقۇنلار قانۇنى توغرىسىدا مۇنازىرە كەسكىنلەشتى. ئامېرىكىدا ئىككى پارتىيەنىڭ ئەزالىرى نامايىشچى شياڭگاڭ پۇقرالىرىنى قوللىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتال خىل 12 نەپەر، كەچۈرۈڭلار، پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان پارلامېنت ئەزالىرى 6-ئاينىڭ 12-كۈنى چارشەنبە بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، قاچقۇنلار قانۇنىنى ئۆزگەرتىش لايىھەسىگە قارشى تۇرۇپ نامايىش قىلغان شياڭگاڭ پۇقرالىرىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئۆتكۈزۈپ بېرىش قانۇنى، بۇ بىر نەچچە خىل ئاتىلىۋاتىدۇ. شۇ مەقسەت پەقەت بىر. بىر قانۇن تۈزۈپ، جىنايەتچىلەرنى جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىش دېگەنلىك گەپ. ئۆتكۈزۈپ بېرىش قانۇنى شياڭگاڭ رايونىدا بېيجىڭغا سادىق كىشىلەر ئوتتۇرىغا چىقارغان. شياڭگاڭدىكى سىياسىي غەيرىي قاراشتىكىلەرنى، ئاز سانلىق گۇرۇپپىلارنى ۋە چەت ئەللىك ساياھەتچىلەرنى ئوغرىلىقچە تۇتۇۋېلىپ، جۇڭگونىڭ مەخپىي ساقچىلىرىغا تاپشۇرۇپ بېرىشكە يول قويىدىغان قانۇن ئىدى بۇ قانۇن. شياڭگاڭ خەلقى كوچىغا چىقتى. شياڭگاڭنىڭ ئەركىنلىكىگە كېلىۋاتقان تەھدىتكە قارشى تۇردى. دۆلەت مەجلىسى ئەزالىرى باياناتىدا جۇڭگو كومپارتىيەسىگە سىگنال تارقاتتى. بايانات ئېلان قىلغان 12 نەپەر سېناتور، جۈملىدىن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن تام كاتون، سېناتور سمىت رومىن، سېناتور مارشا بلەكبورن، سېناتور بېن سەسس، سېناتور دېب فىشېر، سېناتور ماركو روبىيو، سېناتور جىم ئىنخوف، سېناتور جو مەنچىن، سېناتور كرىس مورفى ھەمدە مۇستەقىل پارتىيە گۇرۇھلاردىن سېناتور ئاگۇس كىڭ قاتارلىقلار بار. 12 نەپەر. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى. شياڭگاڭ نامايىشچىلىرى 89-يىلى، 1989-يىلى تيەنئەنمېندە نېمە ئىشلار يۈز بەرگەنلىكىنى بىلىدۇ. شياڭگاڭلىقلار خەتەرگە قارىماي، جۇڭگو كومپارتىيەسىگە خىرىس ئېلان قىلغانلىقىنىمۇ بىلىدۇ. نامايىشچىلارنىڭ غەيرەت، شىجائىتى پۈتۈن دۇنياغا ئۈلگە بولدى. بىز ئەركىنلىكنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بۇ نامايىشچىلارنى قوللايمىز. بىرلەشمە باياناتتا دېيىلگەن گەپلەر. ھەمدە شياڭگاڭ دائىرىلىرى ۋە جۇڭگو دائىرىلىرىنىڭ ئۇلارنىڭ تىنچ يول بىلەن نامايىش قىلىش ھوقۇقىنى ھۆرمەت قىلىشقا چاقىرىق قىلىمىز، دېيىلدى بىرلەشمە باياناتتا. داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتى ئەسلىدە چارشەنبە كۈنى چۈشتىن بۇرۇن قاچقۇنلار قانۇنىغا ئىككىنچى قېتىم قاراپ چىقىشنى بەلگىلىگەن. نارازىلىق نامايىشى قوزغالغاندىن كېيىن يىغىن بىكار قىلىندى. زور كۆلەملىك نامايىش ئاخىرىدا نامايىشچىلار بىلەن ساقچىلارنىڭ قاتتىق توقۇنۇشىغا ئايلىنىپ كەتتى. پۈتۈن يەر شارىنىڭ دىققىتىنى قوزغىدى. 6-ئاينىڭ 9-كۈنى شياڭگاڭ خەلقى يۆپۈرۈلۈپ كوچىغا چىقتى. ھۆكۈمەتتىن قاچقۇنلار قانۇنىنى ئۆزگەرتىش لايىھەسىنى چېكىندۈرۈشنى تەلەپ قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى شياڭگاڭ خەلقىنىڭ تەلەپ ئارزۇلىرىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. كېڭەش پالاتاسى دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ رەئىسى، ۋىسكونسىن شتاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور رون جونسون ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: مەن جۇڭگو قوللىغان ئۆتكۈزۈپ بېرىش قانۇنى ۋە شياڭگاڭلىقنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشىگە قارىتا قىلغان ئىشلىرىدىن ئەپسۇسلاندىم. مەن شياڭگاڭ خەلقىنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ئارزۇلىرىنى مۇتلەق چۈشىنىمەن. جۇڭگونىڭ قىلىۋاتقانلىرى بىر بەختسىزلىكتۇر. شياڭگاڭ پۇقرالىرىنىڭ قانۇن چىقىرىش قانۇنى، قاچقۇنلار قانۇنىنى ئۆزگەرتىش لايىھەسى توغرىسىدا ئەنسىرەشلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ تەن ئېلىشىغا ئېرىشتى. ئەنسىرەشلىرى. مەن جۇڭگونىڭ غەرەزلىرىدىن ئەنسىرەيمەن. مەن قاچقۇنلار قانۇنى ۋە بۇ قانۇننىڭ شياڭگاڭ خەلقىگە ۋەكىللىك قىلىش ئەھمىيىتىدىن ئەنسىرەيمەن. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئاسىيا تىنچ ئوكيان گۇرۇپپىسىنىڭ رەئىسى كورى گاردنېر ئامېرىكا ئاۋازىغا يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. مەن خېلى بۇرۇنلا شياڭگاڭ ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشكەندە، مېنىڭ ئەنسىرەشلىرىمنى بۇ ئەمەلدارلارغا بىۋاسىتە ئىپادىلىگەن ئىدىم. مەن ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ھەربىي پاراخوتلىرىنىڭ شياڭگاڭ دېڭىز قىرغاقلىرىغا كۆپرەك ياكار تاشلىشىغا ئىلھاملاندۇرىمەن. بۇ ئارقىلىق بىزنىڭ شياڭگاڭ خەلقىنى قوللايدىغانلىقىمىزنى بىلدۈرىمەن. داۋامىنى ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداش.